أب نايلو معنت فيديو حصر بزبالة منقدي بوليتيكاوي متعرراياتن كم أون سلطان مرقاتن وديتاتون زبل أمر زلو فيديو بتقال الله خطريقو خلوهم بإنجليز تزخونسي The Crisis of Legitimacy متوهل نيرو and Political Rearrangement or Realignment مبلنا نيرنا Redrawing Alliances زبل تمالي حدا فيديو سريح لكم نير حق إلو لك خم بتماساسال خوين حج خا اتزقصله متحللاخاتو نابزل على درجه زوص حلو مخنيات يكنغركم اتقدامي حجون كابتي نايتمالين تيوصانا انتلنا موغس ويكا باستر موغس اب مسميرون قريبو اب إرترا املاخاري انيو غذاتات كعانو يوم كفرسيوم كم زلك عب تግራይ ዝራእናዮ ከምኡ ክኸውን እዩ እዚ ብሕልመይ ዝራእኽዎ እዩ ወይ ጸሎት ግበሩ ወይ ገለ ግበሩ ይዝብል ገለገለ ሰባት ከዓ ከም በዓል ሜሮንን ከምኡ ዕረኽቱን ዝኣመሰሉ ኣምላኽሲ ነዚ ንኽተርእካስ ክትሓልም ኣይነበረካን ዝብልዎ ኦሶኦም ከዓ ንሞገስ ይድርብይሉ ኣለዉ ካብኡ ሕልፍ ክንብል ከለና ጉዳይ ጽምዶ ብዝምልከት እዩ ጽምዶ ካብዚ ጎረቤታትና ውፅኢላ ናብ ሱዳን ገጻ ሰጊራላ ኣብ ሱዳን ኪዲላ እውን በመሓርኛ ክትዛረብ ጀሚራላ ማለት እዩ ስለዚ ብሓጺሩ ኮንትሮቨርሲ ኦፍ ጽምዶ እንተበልና ቀሊል ነገር ኣይኮነን أو مسكرت بعد هاي لدبيت كم تنايق قدم حجي زنبرون تقبلنا تجيرهم كندقفا إنا يبلو اللو قال سوات جن ناب قسمو ما تأزول واونا اللو زطرطر واونا اللو مالتيو كابزي مسكرنا حانتي أزي بتعمي important بهالمغيرون نتوخا ألا إيه أباز بهالبارتي ويكا أود بوكي لازم حانتي إن استحافتي عبد حجي ساعات مس مدهن قبرس اللاسي ويكا أمس براخشو قال محتت جيرانيرا أبز قال محتت كا بزعبا وجئن ورا وجئن بزملكتن بزعبا صمدو بزملكتن تحاتيتام بلزقنا بارتي إزي لو علاو نتقلن خزارة بسي مورال يبلون كتبليا نعقات تزلاوي كا تزاريبات تزلا مالتيو بخالي بحالا سقات وجئن زي الرقاق سلطانن ويكا تحتاتنت مورال ناي مورال قداين بزبل كنزارة بينا مالتي لو ما عندي أبناي مودعتا حدا برجيد نحمد إنيرة زبل سب ويك عدلاي فتحي إنيرة نخك على سمتي جنا بزي فيك مخانو رئيو زبل أبناي الميديا قريبو إزي نايت أمان نتحطو ويك the fake struggle زبح الحسب بوجت أوجتي قالسي سرحيت مخانو برجيد نحمدو خا نخبرهم زقالسو أبتوجت عدي كم زل أخنبر نايب حق قالسي كم زي قبرو زنبور إتزاريبو أنت هنا جن كسب كنا ينايز أكل حق أن تعلو السبزي زبل نتي بترطر زرعي ويك أنا يترطر منفس زرعي حسابه لو ما عنتي أقول هنا كنريو كم فترينا مالتيو نز channel زي حدش تديهم سبسكرايبس كجبرو عند حرد أنا بارات كينكم هناس أيريتو نتصحف لي سوات مالتيو مسل وميهم نبضم هناس أيريتو نتصحف لي سواتي حيزكم سلام شدن keep strong and speaking your mind نحنا تقارو مواصع يفتر النمبر نسمين تبلنا ندوب زخدو زلو سبات an independent قانون تلو ودوم non partisan ايو حزبي كتأمامن اللومن امنت كتحضر اللومن زي تغليهم يبل حسب امرت ابزيبل ابزبل زيبل زبل مدهاني نغوسه مدهن نغوسه اغليص اتلي زلا مالتي نن بارتيزن كونو ايكالون مالت ادلون وغناونتن زيبلهم كونو يزغبوم نيرو ها انديبندنت خا كونو يغبوم نيرو مالتسي بخالي بحالاسي افلالاي ناي صقع حساب ناي حساب صقع زيبلو ما ماخل كا تصقعمون مستي صره تግራይ ዝبحال حساب زخدو وغناونت زرئيو بخالي بحالا زوم ودبات زياتهم سي كم ودبات كنريهم كلنا نيو عالم مسرتاو صقم زلوهم استمسرتو صقمون زلوهم كاب انترفيرنس نصا زخونو زي ايكونون يوم بتقلالو مالت حجي نبل مرص اي كايد انتيلنا بتግራይ ناي بحقي كنزارب نحرد ادلنا حسابات بنصا غليصوم اداغوم شيطوم حساباتهم وريدوم بزعبا حسابهم كزارب زخلو سبات تبلومن كساب كنو زاكل تشالنج غيروم نت زمرح زله منغستي نهزب انقحوم اتناي مرص اسرعت قيروم كمرصو تبلوم حيلتات بطعم ازيوم دخوماتيوم مالتي سلازي بخمزي عينت
سو اتسقات زي كم لو ما عند فيديو خا كنسجر ابتنا لو ما عند فيديو زلو حسب تماساساليو انتايو independent زغون حساب يكونن እቲ ሓሳባት ግን በመሰረቱ ሞጎስ ናብኮም ዓይነት ኮስለ ለሆነ ነበር ብስሩን ብዛዕባ ኤርትራ ዝግበር ቃልሲ ብዛዕባ ዝመጽ ናይ ባሕር መከላኸል ገለገለ ዝበሃል አይ አምንንዩ ከም ዓይነት ሓሳብ ይውልን እዩ ምክንያቱ ዝዓደይ አና አሜሪካ ያን አሜሪካ ቃልስ ተኽኢል እተ ዘይኮይን ግን ዘይተምብርና ዓዳነይ ቃለሰላኒ ዝብል ሓሳቡን ገሊጹ ነይሩ ሞጌ ማለት እዩ ኣብ ናይ ሜሮን ተኽለ ሰንበት እዩ ሓሳብ አቅሪቡ ዘሎ እስኪ በትዘልዓሎ ዘልዕሎ ዘሎ ሓሳብ እንታይ ዝብል እዞም ክልተ ዕቡያት መራሕቲ ወይ ከዓ ውዳበታት ወይ ከዓ ፓርታት ሕወሓትን ህግደፍን ኣምላኽ በዚ ህፃን ቆልዓ ኢሎም ጽርፎ ዘሎ ይከተንፍሰሎም ደልዩ ወይ ከዓ ከንፍሰሎም ደልዩ ዝብል ሓሳብ እዩ ዘሎ ሓቂ ዶ ትብሉ ከመይ እዩ ናቱ ርእይቶ ኤርትራ መዓት ገዛው ትኽፈርስ ርአ ኣብቲ ጫፍ ዶባት ሰራዊት ናይ ኢትዮጵያ ተር ኢሎም ተሰሪዖም ኣብይ ኣሕመድ ታፊስካ ክውልዓ ርእዮ ማለት እዩ እቲ ኩናት ብግልፂ ክጅመር እዩ ቅድሚ 4 ዓመት 5 ዓመት እውን أملاك غير إكابة خلا. أنت أملاك غير إني كوينات كجمري خلنا قرك. زين تصوري مالتي. كده ما حموش عمتون ميري. كده ما حموش عمت ميري خلنا قرك أنا مالتي. صلوت سألي لي. أبي إرترا معاد جزاو تغفر السريع. زين تصور حلم درا راخوي. سألي لون ملك تحليفه. عديتات نسألات خدينا إزجيو قبلها. لك كم زاد تقرأ درا خان زعانة وجزاوتي. زين برا مالتي. ما بحكي خو ميري مالتي. عديتات نابغيا إزجيو نابلا نسألات الشكي مري. حاجة أنا موت سلة تمنى خدين هزبي أيكونه. نصور حلمي يقنا ري كيف بيد كوينات يخلع على الحج نحنا ايكون دي كوينات جلس لازم بعد صندو ماني اول يلا كوينات جلس كومس لازم يكون ناي هيقدف نحوحات تعبيت زاوير املاخ بزني شيء نعقول له ود باش شغل عدل له ما بحكي لك له بو يخنف صوت تعبيت مالتي حجي ازي سبات لاقصكم مسلم قال يخلي دحن اب قدمينا حضرينا موغس تايبل بلو مالتي صبو موغس انتاي بلبلو اب قدمينا كنرينا زبليو سقات وقن زيراغ سقاتون يلعينا حالفو نخل مالتي اسكي طعم ادحانوم ابو نهالخو ملسلني زبلالو موغس سي ملسلني يبلو اتملسي انتايو كون زخل مالت نغره منقد حتوون يزلو حتو اندن ملسون الله مالتي اسكي نسمعي زيتن بيتكا كابينا املاح ملسي انا ايترد اندينتنا نعهد مسخ ሃይማኖት ቡጻት ገይሩ ነቶም ካልኦት ሃይማኖት ዘይካተሉ ሰባት ካኒ ሓጣን ዝገብር እንደሕራይ ኮይኑ እዚ ናይ ኣምላኽ ኣይኮነን ኣስተበለሉ ዝሕልም እዚ እዚ ትምኒቱ ለለሃ ናይ ኣምላኽ ኣይኮነን ካልኣይ እና ህዝብና ነው የምጽያ ነርካሲ ኣምላኽ ሊኽኒ ይውል ርግጸኛ ዲኻ ዝሕልም ኻዝኒ ኣምላኽ ምዃኑ ኣብ ሓና ናይ ሕልም ነገር ከነግረካ ማሓንታ ኣብተን ተዛረብ ከይኻ እሺ እግዚአብሔር ሲ ኣብስመራ ገዛ ከም ድፈርሲ ሕልም ኣርእኒ ነይሩ ነዘን ሓልም ድቃስ ያድለካን ኢሳያስ ኣብ ኤርትራ እንድሕራይ ሃልዩ ገዛ ክፈርስ ምዃኑ ፍልጥ እዩ ክድቅስ ወልዳ ነዚ ምስ ኣምላኽ ምዝረባ የለካ ምጻማ ያድለካ ክፈርስ ገዛ ኢሳያስ እንድሕራይ ኣብ ኤርትራ ኣሎ ነዘን ትብል ምስ ኣምላኽ ኣይትመለሰሉ ኣምላኽ ፍልጥ እዩ ዝኾነ ሓስታይ ክነግረካ ክእል እዩ በመቀጠል ጽምዶ ማለት እዩ ጽምዶ ናብ ሱዳን ሰጊራ ጽምዶ ናብ ሱዳን ሰጊራ the controversy of ጽምዶ ኢተዋሂል ማለት ኣወል ሲዒድን ጽምዶ ሱዳንን እዚ ወታደራዊ ወገን ዝካየድ ዘሎ ምንቅስቃስ ሓይልታት ንምውሃድ ዝግበር ፈተነ ወይ ስጋኣት ምዃኑ እንዲዘርኢ ተቀደመ ኢሉውን ናይ ውግእ ስጋኣት እዩ ዝብል ነይሩ ሞገስ ማለት እዩ ሃይለ ደደቢት ነቲ ጽምዶ ጽቡቕ ክብል ከሎ ነቲ ሓዲስ ስትራቴጂካዊ ጥምረት ከም ዓወት እዩ ዝርእዮ ማለት እዩ ብዙሓት ሰባት ከምዚ ዓይነት ምልከታታት ኣለዎም ግን ጽምዶ ናብ ሱዳን ሰጊራስ ብሱዳንኛ እትዛረብ ነይሩ እምበር ብኣምሓርኛ እንታይ እትዛረብ ዘላ ማለት እዩ ኦኬ ወት ስጋኣት ስለ ዘሎ ንመጸኩም ለኒ ኣትብል ዘላ በሃሊ በሃላ ሓራይ በሉ ንቀጽል ማለት ጸሚዳ እንታይ ኣትገብር ኩሎም ናብ ኩናት ከኣቱ ዝኽእሉ possible participants of the war select ትገብር ኣላ ማለት እዩ possible ማለት እቶም ከኣቱ እዮም ተባሂሎም ዝግመተሎም ከይተርፍዋ ምእንታን ጽምዶ ቆዓ እዩ ዘሎ ተማእረርያ ዘላ ሕጂ ማለት እዩ ሕጂ ዓውድ ትዘብጥ ዘላ እንታይ ንምግባር ዓውድ ኩናት ንምግባር ዝኾነ ኣለው እዮም ኢላ ዝኣመነተሎም ዝኾኑ ይኹኑ ተረፍ ሓይልታት ማለት ሕጂ እዚኦም መላለሽ ክኾኑ ይኽእሉ ኣብ ከሰላ ገለ ኸይዳ ካብ ገለ ዘምጻቶም ዝኣኻኸበቶም ገለ እዮም ማለት እዩ ንበዓላ ትሕመስ ዘላ ዓዲ እያ ሕጂ ብጣዕሚ ኣዝዩ ኢምፖርታንት ዝኾነ ስቶሪ ክነግረኩም እየ ግን እታ ስቶሪ ድሕሪ እዚኣ ኢና ክንዛረባ ጽምዶ የተሰኘ
የመላው የአማራ የኤርትራ የትግራይ ህዝብ ወንድማማች ህዝቦች ናቸው። ከዚህ ቀደም የነበረው በትንሽ ቁርሾ ለብዙ ጊዜ በተጨናነቀና በብዙ ችግር አሳልፈናል። አሁን ግን ጽምዶ የተሰኘው የሰላም የፍቅር የአንድነት በዚህ በዓል በመገኘቴ ላቅ ያለ ክብር ምስጋና አቀርባለሁ። በመቀጠል ሰላም ለሁሉም ህዝብ ነው። ሰላም አስፈላጊ ነው። ሰላም የማይፈልግ ኃይል ካለ እንቃወማለን፣ እናወግዛለን። እኛ የአማራ፣ የኤርትራ፣ የትግራይ ህዝቦች የተዋለደ የተዛመደ የተጋመደ ህዝብ ነው። ከሚያራርቃቸው ይልቅ የሚያቀራርባቸው ታሪክ ይበልጣል። አንድ አይነት ትውፊት፣ አንድ አይነት ታሪክ፣ አንድ አይነት ሃይማኖት ያላቸው ህዝቦች ናቸው። ተዋልደው ተዛምደው ተካብረው የኖሩ ህዝቦች ናቸው። አሁን በዚህ ጽምዶ በተሰኘው በመገኘቴ በጣም ደስ ብሎኛል። ጽቡቅ ብዋናነት ናብ ዝብል ሓሳብ ቅድሚ ምምፃና ኣብ ናይ ቡድሃ እምነት ተኸተልቲ ዝኾኑ ሰባት እሲ ሓደ ታሪክ ኣሎ። ዛንታ እዩ ግን እግረ መንገዱ ትምህርቲ እዩ። እዚ ትምህርቲ እዚ ከመይ መሲልኩም ሓደ መሓዛይ ክሓትት እየ ማለት ዓልካ ኢሉ ክሓልፍ ዝበለ መሓዛ ናብ ሓደ መሓዙ ይኸይድ እሞ ኣጋጣሚ ኮይኑ ሲ መዓር ኣብ መቑሎ ሓፂን እንዳርሰነ ወይ ከዓ እንዳሞቆ ይረኽቦ ማለት እዩ። መዓር ንምንታይ ኢሉ ከምኦም ዝገበረ ይፍለጥን። ሕጂ እቲ መዓር ፅንሕ ኢሉ ድሕሪ ዝተወሰነ ዕላል ምስ ዕለሉ ወግዕ ምስ ኣውግዑ ሃበኒ ኢልዎ ካብዚ መዓር። ሕጂ እቲ ቆልዓ እንታይ ክገብር ጀሚሩ ዝመሓዛት ሓደ ነቲ መዓር ተሰኽቲት እንተሎ ብመንገብገብ ወይ ከዓ ብመንበድበድ ከንበድብድ ጀሚሩ ማለት እዩ። ንምንታይ መሽረፈት ገይሮም በድቢዱ ሲ ከዝሕል ጀሚሩ። ሕጂ ዝዕሽነቱ እናረኣየ ዝፀንሐ ካሊእ መሓዝኡ ስማዕ እንዶ ካብኡ እንዳሃለዎ ከተዝሕል መከራኻ ትረክብ ሲ መጀመርያ ካብዚ ዝረሰነ መቑል ሓፂኑ ሞ ናብ መሬት ኣውርዶ ዳሕራይ ክዝሕለልካ እዩ ብኣውርኡ ኢልዎ ይበሃል። ሕጂ ድማ እዘን ዓድታትና ተሰኽቲተን እየን ዘለዋ ማለተይ ዓደይ ዓድኹም ኤርትራውያን ኣለኹም ሱዳናውያን ኣለኹም ክትሰምዑኹም ኩልኹም ነዛ ቋንቋ ትሰምዕዋ ዘለኹም እሲ ተሰኽቲተን እየን ዘለዋ። ተሰኽቲተን ማለተይ ኣብ ዋዒ ናይ ውግእን ናይ ወረ ውግእን ናይ ዕንወትን ናይ ወረ ዕንወትን ተሰኽቲተን ዘለዋ ዓድታት እየን። ሕጂ እተን ተሰኽቲተን ዘለዋ ዓድታት ኣብኡ እናሃለዋ ብመሽረፈት ኣንበድቢድና ክነዝሕለልና ካብ ንብል ሲ ንምንታይ እቲ መቑሎ ሓፂን ዘይነብሩ ዶ እዩ ትናተይ እኮ ትዘረባ ማለት ሓፂር እዩ። ተውሪድናዮ ባዕሉ ክዝሕል እንድዩ ዳሕራይ ምዝሓለ ትበኒ እዩ። ከምዚ ዓይነት ዕሽነት ወይ ከዓ ከምዚ ዓይነት ኣብ ዝረሰነ ዓለም ኮይንካ ዝሑል መዓር ንክትፅበ ከምዚ ዓይነት ፍልስፍና ከምዚ ዓይነት ምህዞታት ከምዚ ዓይነት ሽርሕታት ተንኮላት ጌርካ እሞ ከዓ ነዚ ክትግዕታ ዶ ትርህፃ እዩ። ውፅኢቱ ውግእ እዩ። ንውግእ ክሳብ ክንድክለይ ዝኣክል በምሓርኛ በሊሉ ሱዳናዊ ተዛሪቡ ወዘተ ፅባሕ ማዕፂር ዝመስል ጠያየት ገለገለ ጥራሕ ሒዙ ዓድና ጵዩ እንዳበለ ከም ናይ የመንን ካልኦትን ከባብታት ዜናታትና እንተይተረፈ ፃባ ምሰፋለጠ ድሕሪኡ መሳርሒ ኩናትን ወታደራት ዓፊኖ ሒዞሞ ዝኸዱ ወታደርን መኪናን ከምኡ ፓትሮል ኦራል ንኸሪኤና እንተኮይኑ እዚ ከምዚ ዓይነት ነገር እዚ ናይ ድሁላት እዩ፣ ግዜ ዝሓለፎ እዩ። እቲ ከድኩሞ ዘለኹም ርሕቐት ሓቀኛ እንተዝኸውን ነይሩ ፅምዶ 34-33 ኮንሱም ኣይምገበረን። ኮንሱም ክገብሮ ዝኽእል ዝነበረታ እዩ ውሱናት ስምምዓት ተኸቲሞም ሲ ሰላም ከምፁ ምኽኣሉ ነይሮም። ዘይኮነ መንገዲ ተኸድካ ከዓ ብኣውርኡ ሽግርን መከራን ዘምፅእ ማለት እዩ። ኣነ እውን ንሱ እዩ ዘርእየኒ ዘሎ ዝብል ሓሳብ እዩ ዘለኒ። እስከ ንቐፅል ናብቲ ካልኣይ ዘሎ ወግዒ ማለት ሌጂቲሜት ናይ ምግባር እዩ። እንታይ ንርአ ንሕና ሕዚ እዩ ዘይ ኣብ ሱዳን ይካየድ ኣሎ። ኤርትራውያን ልክዕኹም ተጋሩ ዘካየድዎ ብዝሓለፈ ሕዚ የካይዱ ኣለዉ ንሪኢ ኣለና። እዚ ሕዚ ዝምራሕ ዘሎ መድረኽ ኣብ ከሰላ ኤርትራውያን ዘዳለውዎ እዩ። ማሕበር ተጋሩ ኣብ ሱዳን ኣብ ዝሓለፈ ዳልዮም ማሕበር ኤርትራውያን ኣብ ሱዳን ሕዚ ዳልዮም እኒአው ንኣወል ስዒድ እውን ዓዲሞም ከምቲ ዝረኣኹሞ ዓይነት ጌርኣት እዩ መልእኽቲ እውን ይመሓላለፍ ኣሎ። ሕዝትዋና ተጋሩን ኤርትራውያንን ሱዳናውያንን ተራኺቦም ዝብል ጥራሕ ኣይኮነን። ንሕና ንመንነትና ንላዕላውነትና ኣብ ቃልሲ ኣለና። ብሓፈሽኡ ክትሪእዎ ከለኹም ኤርትራውያንን ተጋሩን ብኻሊእ እውን ሱዳናውያን እውን እንተይተረፈ ነዚኦም እንተዘይጥፋእና ኣይንነብርን ዝብሉ ናይ ሓባር ፀላት ዘለውና ህዝብታት ኢና። ኣብ ሰለስቲኡ ዓዲ ዝኒሄ ህዝቢ እንተሓቢሩ ግን ንዓና ጥራሕ ከይመስለኩም ካባና ሓሊፍና ንቐርኒ ኣፍሪካ ዝተርፍ ሰላም ክነምፅእ ንኽእል ኢና። ስለዚ ፅምዶ
حراي تناي قرن أفريقيا سلام مترفة مرعسي ترفكن عد حقيقي بمسارته اتركبات سعتاتيو تركبات سعتاتيو مالت أو أمره أفلا يالو أب أكال جن ركبات علو زعجي زي كحد نقريو بأكال يراخو له يوم أمره أمجن بالطعم أزيم يمزفال عليه أب قوبتات هيماليات تنبر حانتي عيف نيرا زي زعيف زيا فلي زبلا بهاري كافتن كالو تعواف زنبرة تايو حدا أكل نيرواسي كلت حنقولي نيروا مالت كاب كساران لعلس كلت حجي زوم حنقولات زياتهم كل جزية كم حازوت كوينهم أكتي قبر سلوزنور وزعف كاب كالو تعواف تفليان بين اعتنبر نيرا بصموا اعتنبر مخنياتو يبحتانيو كلتي أمسي رادادي أمنيرهم حدا معالتي أب كم زي هوت النهالوت تعرف مقبة تركب مو تحد حنقول نبينه يكبل عيلو نبينه يبلع تحالي حنقول كأ رئيوه بتعامي تقرمو دحراي حارقون قنيئون حارقو مسك أنا مبقر صباحسي زتمرز مقبي أبلعي نزني حوارنا أكال قتل يبل كم زيلي حسب مالتي نصبحيتون كم تزولو استمرز مقبا قال شو مركب بمركب كبلع مسجمرة أنت قدف ولا كوخلت حنقولات أنت كون نخون نبر حدا أكالي زلنا يلوز حدا حنقول نت حدا كما خروي جمر اتيغا بقنئي ترعيلو سلازنبرة وقهيو سلازنبرة عويرو سلازنبرة ناس قد يزي بأقوا وقبلو يكالن دحار استمرز مقب بلعو نخلتي حنقولات زحاد حدا أكال قتلوه بخالي بهالا انتايو علاماتاتن سقومتاتن بملؤ مسي تماساسالا يزخونه حساب توحاده تقراربا يزخونه حساب انت زيبلهم كوينو بفلاي تبقى امرو السرح زولو مهزوتاتن اتتنكولاتن ابوشتي تشرح زغد نحر كوينو تحادون بينو مبلعي ترفون تحاده خاستمر زمغو بلعو ناي كلتيኦም منገድታት ሓደ አካል ዋላ ይኹን መقታሉ ይተርፎን እዞም መካይዳታት ዚአቶም ኣብ حساب ኣብ አእምሮ ቀዲሞም ሞይቶም እዮም ዝሞትሉ ምኽንያት ከዓ ብተንኮል እዮም ዝጽመዱ ዘለዉ ክሳብ ሕጂ ማለት እዩ እቲ ተንኮላት ከዓ ናይ ቅንዕና ዝበሃለ ፖለቲካ የለን ድዩ ፖለቲካ ከምቲ ብዙሓት ሰባት ዝብልዎ ንሕርዳ ኮይኖም ስሕተት ዘለዎ ነገር ምዃኑ ብዙሓት ሰባት ይዛረቡ እዮም ማለት ዓብዪ ስሕተት ዘለዎ ነገር ምዃኑ ኣጸቢቖም ይገልጹ እዮም እንተኾነውን ግን ክሳብ ክንዱ ዝኣክል ክኸውን ኣይነበሮን ዝብል ሓሳብ እዩ ዘለኒ ብወገነይ ማለት እዩ ናብቲ ናይ ቀፂሉ ዘሎ ቪድዮ ሒዘኩም ክኸድ ከለኹ እቲ ቀፂሉ ዘሎ ቪድዮ ብተመሳሳሊ ብልጽግና ብዛዕባ ሉዓላውነት ናይ ምውጋዕ ዝኾነ ይኹን ሞራል የብሉን እትብል ዝሓፍትና እዚኣ ሓቂ እያ ዶ ትብልዋ ሓቅን ፈረቓን እንድያ ንስኻትኩም ግን ሓሳብኩም እንታይ ይብል እዩ ማለት እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ዝደፈረቶ ድፍረት እሲ ክትወስድዎ ትኽእሉ ዶ ከም ድፍረት እሲ እንታይ ትብሉ ዝብል ሓሳብ እዩ ዘለና ኣነ ማለት እዩ ብወገነይ ሰምዕዋ ኢኹም እስኪ ስምዕዋ ዝሓፍትና እዚኣ ማለት እዩ ትዛረቡ ፍልይ ዝበለ እዩ ባይዞይ ከኤርትራም ጋም ከትግራይ ጋም ብለው አስተያየት የሚሰጡ አካላት አሉ። ከዚህ ጋር ተያይዞ በተለይም ደግሞ የብልጽግና መንግስት ትግራይን የሚከስበት ደግሞ ትግራይና ኤርትራ እየተገናኙ ነው። እንግዲህ ማለት ምስ ኤርትራን ትግራይን ዘሎ ርክብሲ ናይ ማእከላይ መንግስቲ ወይ ከዓ ናይ ብልጽግና መንግስቲ ይኸሰስዩ ሕጂ ንስኽ በዚ ጉዳይ እዚ እንታይ ዘለካ ሓሳብ ያላት? አሁን ላይ እኔ ህወሓትና ኤርትራ ስለሚያደርጉት ግንኙነት የተጨበጠ መረጃ የለኝም። ብዛዕባ ርክቦም ጭቡጥ መረዳእታ ያብለኝ ላይ እኔ ኮሜንት ማድረግ አልችልም። ነገር ግን አሁን መጨረሻ ላይ ያነሳሽው በጣም ጥሩ ነጥብ ነው። እኔም በተደጋጋሚ የምናገረው ነገር ነው። በተለይ የኢትዮጵያ መንግስት ታሮሎ ብቻ የብልጽግና መንግስት አሁን ላይ በተለይ ተቃዋሚ ፓርቲዎችን እንዲሁም በትጥቅ ትግል ላይ ያሉ ወገኖችን በሀገር ከሃዲነት በምንድነው በሉዓላዊነትን አፍርሰዋል፣ ሉዓላዊነትን ጥሰዋል የሚለው ነገር ከየት ምልሽ በምን አይነት ሞራል እንደሚናገሩ አላውቅም። በእርግጥ ሞራል የሚባለው የሞራል ጥያቄ ቢኖር ኖሮ ያኔ በትግራይ ላይ ያንን ሁሉ ግፍ አሁን በአማራ ላይ እንዲሁም በመላው ሀገሪቱ በሚኖር ህዝብ ላይ ሕጂኹም ዚሎም ክሒዶም እዮም ይኽዕዱን እዮም ይጠልሙን እዮም ገለ ክብል ከሎ ብምንታይ ዓይነት ሞራል ከም ዛረብ ይፈልጥን እየ برقص خم دي عينت مورال تزلون يركع مجمريا أب تجراي أبلعل تجراي زورده قدأتن شجرن الزنبرة قدأت راح يكون عنوة موتن مقصلتن ناي بزحات سبات هيوت كتف خلو أب تشعو وانيو حلافنا تكوسد نيرو كأخذ زارب نيرو ويون تلو على ونتون كراغز أنير وزبلي عادر سنبرة مورال تياجي
እነሱ ፎርሙላ ውስጥ እነሱ ኢኩዌሽን ውስጥ የሚገባ ጥናታቶም ምዕሪት ግን ከምዚ ዓይነት ናይ ሞራል ዝበሃል ናይ ስነ ምግባር ሕቶ ይኹን ፅባቐ ይኹን ሕማቕ ይኹን የለን ኖሮ እኛ እንደምናስበው ማለት ኣብዛ ናይ መጨረሻ ምስ ፅቡቕ ሕጂ እንታይ ይበሃል ሲ ሓደ ሰብኣይ ነይሮምስ መዓዘ ኢኹም ከምዚ ክትኮኑ ኢሎሞም ቦ ግዜ የለው ኩሉ ኢሎም ይበሃል ሕጂ ቦ ግዜ የለው ኩሉ ማለት ንኩሉ ግዜ የለዎ ማለት እዩ ቋንቋ ግእዝ ሕጂ ታቦ ግን ኣንዊሕማ ቦ ግዜ የለው ኩሉ ኢሎም ይበሃል ሕጂ ከኣስ ንኩሉስ ግዜ የለዎ ሓቀይዶ ማለት እዞም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ኣብ ዓድና ታዮም ዝሰርሑ እንተይልኩም ክቡራትን ፍትዋትን ኣሕዋት ተሓጢያት ምእታው ተተሓይዝና እንዲና ኮይና ድሓን ኣነ ብዙሕ ሰባት ንክዘልፍ ንክዛረብ ድሌትን ባህግን የብለይን እታ ዓድና ዓዶም ኮይና ተንብሮም ጥራሕ ፅቡቅ ትኾነሎም ንዓቶም ሲ ጥራሕ ናይ ፅባቐ መሬት ትኾነሎም ማለት ሰሪሖም ዝበልዕላ ገለ ይብል እየ ንብዙሓት ሰባት ነዞም ከምዚኦም ዝኣመሰሉ ግን ኣይብልን እየ ምክንያቱ እዚኣቶም ከምዚኦም ዝኣመሰሉ ትሪእዎም ኣለኹም ዋላ ዘራርብኦም ዋላ ስነ ስርዓቶም ገለ ክሪኦም ከለኹ እዞም ሰባት እዚኦም ብፍላይ እዚ ብታሕቲ ተቐሚጡ ዘሎ ሰብ ሌባ እዩ ከምዚ ገረን እከለ ቆትለለ ነይረ እከለም ሊጥለ እንዳበለ ዝውዕል እዩ እዚኦም ግን እዞም ኣሕዋትኩም ዝሸጡ ከምዚ ጌርና ከምዚ ገበርና ከምዚ ጌርና ሓሊፍና ንሕልፈለና ኢና እናበሉ ንሰብ ዘዋናብዱ ተይኮኑ ከምዘይተርፉ ነብሰይ ይነግረኒ ርግፀኛ ክኸውን ኣለኹ እዞም ሰባት እዚኣቶም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ኣብ ምንታይ እዮም ዝራኸቡ 200,000 እንተሃገበሩ እዮም ዝሓላለፍዎ ዘለዉ ናብ ሰብ እዚ እንትታኢልኩም ነገር ኣሎ ማለት እዩ ሰምዕዎም ኢኹም እስኪ ሰብ ኣስና ግን ኣፍታ ባንኪ ነዚኦም ኣሕዋተይ ውፅእ ኢለ በዚ ሞባይለይ ገይረ ይኣክል በቃ ኣነ ወዲእ ኣለኹ ምስ ሰብ እዚ በቃ ኣነ ምንም ነገር ምስ ሰብ እዚ ኣይደልኒ ጠጠው ኣቢለ ኣለኹ ምስ ሰብ ኢለ ብሙሎም ደው ኢሎም ለሹ ታኾንክ ኢሎም ከምዚ ገይርኒ ኢለ ደንጊፆም ዓቢዶም እንታይ ክትብል ኢሎም ከምዚ ገይርኒ እዩ ዝሰበሉና ዓይኑ ንምንታይ ይኣክል ኣይደልን ኢልኪ ኢልኒ ይበሃል ኢላ ደውል እስከ ምክለኒ ንባዕልካ ቅርሺ እንዳወሰድካ የስናዕ እንታይ ጌርካለይ እቶም ኣሕዋተይ ድሃቡን እኳስ የመስግኖም ኣለኹ ግን ንስኻ ኢኻ ወሲድካ ይትቕርሺ ይብሎ ብኸምኡ ተደይዎ ቃዕኽዋ ኢሉ ናፍቲ መንደር መፅኡ ይግልገል ጎራብትለ ኣለዋ እየን ሕጊ ክንፅዋዕ ሃዲሙ ኸይዱ በቃ ካብ ብድሕሪኣ ተራኺብና ንዝሰብ ኣይንፈልጥን ኢና ክንደይ ዝኣክል ገንዘብ ይወሲድክ ዋ ቁፅሪ ይፍለጥኒ ባንኪ ይቁፀሮ ዝኽልተ ኳስ ብባዕለይ ድፈልጦ እየ ድብለካ ደሎ 200,000 ቤት ክዛውክዮ 200,000 ትራንስፈር ዝገበርክዎ እቲ ስቁ ኢለ ብለይ ትራንስፈር ካብ ኢለ ድሃብክዎ ግን ካብኡ ንላዕሊ ዝተመርሓዎ እሱ ንዕኡ ሂበየ ንመድሃኒ ዓለም ሂበየ እቲ ወረቐት ዘሎ ምሳይ ክንደይ ናብኡ ከም እንዳሓለፈስ ኣውለን ንመረጋገፂ እዛ ወረቐት ሂበ ሽዑ ማለት እዩ እቲ ካልእ ወረቐት ከውፅእ ይኽእል እየ ኣነ ኣይ ብሓፂሩ ሌባ ምዃኑ ይፍለጥ እዩ ማለት መሃይም ዓይኑ ግጀፍ ይብል ሞጣ ተኾነ ሓቂ ክዛረብ ተሎ ዝቆልዓ ይፈጥን ዝቕልጥፍ ሰብ ከዓ ኣነ ይጥርጥሮ እየ ብስሩውን ፍጥን እንተኢሉማ ክጥርጥሮ እዩ ዘለካ ለይጥርጥር ለይፍጡር እዩ ዝኾነ ስቑኢሉ ናብቲን ክነኻኻእ ክሪኦ ከለኹ ካብ መጀመሪኡ ጀሚረ ብስሩ ስቑኢሉ ንዝመፀ ሰብ ሰልጠነ ግርማይ ንዝበሃል መዓልትኻ ተፀብህ ሓደ መዓልቲ ቆትሎ እየ ነይረ ኢሉ ዝዛረብ ሰብ ማለት ኣእምሮ እንተዝህልዎሲ ኣነስ እሰሩኒ ማለት ሕጊ ስለዘየለኮ እዩ እምበረብ ትግራይ ሕጊ ተዝህሉ ኣነ እሰሩኒ ከምዚ ዝብል ጥርጣረ ጠርጢረ ንሰብ ክቐትለ ነይረ እየ ማለት ብሓሳዊ ንፈልጦ ነርና ባዕሉ ተዛሪቡ ከምዚ ዝበለ ሰብ ኢና ዋላ ተዓጊሽና ይበሃልን ምክንያቱ ናይ ባዕሉ ዘርግሖ ሲስተም ስለ ዘሎ ከምዚ ኮይኑ ዘሎ ኦፍኮርስ ተዘይ ዘርግሕ ነይሩ ኣብ ቀይዲ ሕጊ ዝውዕል ሰብ እዩ ነይሩ ብመሰረቱ ተወሳኺ ገበን ከኣለዎ እዩ ኣጭበርቢሩኒ እያ ትብል ዘላ ሰሪቁለይ 200,000 ትብል ሕጂ ክመፅእ እዩ ወይ ከፈራርሓ እዩ ወይ ገለ ክብል እዩ ክመፅእ እዩ ሰብ ማለት እዩ ወይ ከዓ ክዛረቢ ከም ተኣመሉ ናይ ባዕሎም ዝኾነ ሚድያታት እዩ ዘለዎም እዚኣቶም እዮም ነቲ ሓደ ሓወይ ከምዚ ገይሮም ሓሊፎም ነቲ ሓደ ሓወይ ትብልዎ ዘለኹም እዚኦም ሰምሳር ወዲ ሰምሳር ዝበሃሉ ከምዚ ዓይነት ስራሕ ዝሰርሑ ንሕና ብስሩ ብመሰረቱ ኣብ ከባቢና ቀስ እናበለ ዝተፈለጠ እምበር ዘይፍለጥ ዝነበረ ዓይነት ሕጂ ግን ዓውደ ስራሕ ገይሮሞ ዘለዉ እዩ ፕሮፌሽን እዩ ሰብ እሞ ከዓ እንዳሳቕኻ ኣብ ወፃእ ዘሎ ሰብ ከም ቆፅሊ ሸምጢጡ ዘምፆ ዝኹለይ ነገራት ክወስድ እንተሎ ወይ እናበልካ ንሰብ እንዳብከኻ እናርኣኻ ንሕና ዋ እንድዒ ዝናብ ተዘኒቡልና እኮ ፅቡቅ እዩ ፈጣሪሲ ርህሩህ እዩ ብጣዕሚ ከምቲ ሕጂ ዝግበር ዘሎ ኣብ ዓድና ፈጣሪ ብጣዕሚ ኣዝዩ ርህሩህ እዩ ማለት ሓቀኛ እዩ ፈጣሪ ከምቲ ሓጢኣትናስ ብስሩ ኣይከደን ማለት እዩ ተዝኸይድ ጉዲና ንርኢ ጉዲና ክንሰምዕ ብጣዕሚ ኣዝዩ ኣሸጋሪ ዝኾነ ዘመን ኣዝዩ ኣሸጋሪ ዝኾነ ግዜ
هذه ناو تحلف له زلخي كونتينر كخفتلخي سرح كتقبري سرح كتقبري يقعد خي وصدلكي كم زخي تكون جنزب حماق إن دابرين عيكم دقبرن در بو آمين خي آمين أنا نعي شاقينا بإسرائيل كلنا ترى يدي لخنا بزي انقر عزو حتى جزع مسيلو إذا أنت عزو حتى قبل مسيلو خبدو قشيتو أنا كتس خريكم كبرات فتواتن نايب حق مالتي شت شمت بقى رأي وهذا إيد ولا صريح زي يبلع زيد أنا يسب جنزب يخبل عمر انتهي أخبل عدل الخير نفر رحه لعلن تحت النابلة بالصوري إذا فوتو يبلك له زي فوتو كل مغنيات نايب حق أنا أقولكم زي فوتو كل مغنيات بدع الزارب سب حماقيو لاقص الزارب سب حماقيو قطع وانت تقطعها قطع انت ايدي مجمريا كاب طمع مخواني يزجمبر طمع مخوان مالت ايتركعن زلخا مالتي تزير كعكا نجر تذكر كايو ويكا تزيرو خالو نجر تزيت حقوس كال نجر تذكر كايو كله ختمرر للخا نسو مسان كان دحر دا تسمعي كا تقطع قطع تخون مالتي سلازي ناي سبزي تقطع ززاربو حد غزي زي امرورو نجر سلازغورلو يلكم تسعون الله اي مالتي نغرا منغدو اصبيق اي نغركم بحرياتو يفلطوني اذا بحرياتو زي سبك قتل لنيره محيركاكو يزبلو نسلط نغرما اخويني يفكر مالتي حجي نايزيهم كلتيهم قلبات حساباتي سلط نغرما اي يو زي بي يو ام بين لكم حازو ما كلت بوتاتات سلط انا نستصقمو زحجزي نتن كمزي از امسلا اديتات زحجزي ازي كاب كمزي از امسلا اديتات زوسدي غنا بتግራይ كورتا قلبت زبهال كل زبن يا جرم بيتس ما إن عاقب يبهال بمثلا ولدنا هو زبن جرم بيت انت خوين إمبر نيفر إيفر ما ين على يزن أيحزن زي بعد كم زي أمسور سبات كن أنت موت أنت الله ما ين عاقب وحيزي لهم تناجرهم خا نحاسوت بروفيشنال هالسلز خونو نخت أمرهم تجددي خامالتي سمعنا نقرأك أنا كو أنا خو متسقبرني راس أنا كو بتقاي كويني رجع زي أبدا سواس تلمذ زربان أب ميديا حيزوم يموت مالتي زي خاليو حجزي خا فتصوم تقالا ساي مثلنا برجين محمد فتصوم نيفر إيفر نيفر تقالا ساي فلت يا كايدو أريهم سبوتري حد جوز بحال وي تقالا ساي إنتنيورا كايدو أريهم بوتري حد جوم أنا نايلك أريو نايلك أخذ عينة بروباغندا أنبسا تاي حماق إلومس أنبسا تاي حماق إلوم أنتو من نور خاني رمان تاي ولا خايلو زبق تاي حماق إلوم قسم إلوم زبق بخول إذا حصل نايل ناب كبدا سجرا أول سعيدو ناب أطميدوا مالتي تشغيلا من مارد زي بلا مسترفت كم زي عينة بروباغندا نسرح لنا إلى دراما جميرة صبوس كسك أصل نفلت زنبرنا أبز مش متشاهون كا ببي كمي تفلالي بكا ببي نو ما كان زغب لك سي سراويت አለው አጽዋር አለው ከምዚ መንገድ ሰሪሕና ኢና ገለ ዝበሃል ዝነበረስ የለን ገለት ጽዋር ገለ ዝበሃል ወላ ሰራዊት ዝበሃል ገለዮም ናይ ውድብ ሳሆድዮም ገለ ዝበሃል ዝነበሩ ገለ እዚ ህልወሳ እዚ እኮ ብጣዕሚ መከራ ናርኪውና ዘሎ ብርጌድ ንሓመድ ጽዋረለን ኢሊ أصارنا نحن أنا بعلتنا أصارنا سي حيل سبنا أيوة بك حيل سبي زلنا مقالة سبوتا إن عند اليوم دكونين كموت كابي أصار حزام لك خموت أصار سي كاوش تحيل إنا وش أسرح تجرنا إنا سرعت كنا في الرسيم زولت مشترك زارو يبلين إنويس مغنياتو أنت أي تفرلا يتبل الله سي أو أزنا برا أفرلاين أو مالت كابدك خموت خلو خمزي إنا تبهيلنا نير أبزيخ أنا بحق تغوينه مالتي أبزيخ زنحنا خمزي إيز بهالمبر أتصور الله تعتقد بصر نسخون دهولي خانير كمالتي أنت تخون وقول عشان قلت أنا خانير كبرجين حمود أوص أخوينو نايمن أسيات متخخب نايمن أسيات مع بلسي أتصور ما أخذ أفريقيا أبتقرأ تهجبر أمي الكات مس هذا زي عرأي واسكي شرعات التقدين كابت تتحبيقها كم زين الرخبة لنا نزات ندبلنا قالي أبرجيرات مرت قالي أبريزات مرت أبدأ تزعل صدق خمسة أدي قليلنا حاجة كم وي الدراما قالوا واي ودعيته أتي زمسل نجار كويس كذا مسأت ولا تدراما سكي أرقدف كذا يتبدل يشتغل أفتدنا أوتك فحيل وي تبتين وي أنا خنقرك إنه تدراما يكالن من البات دحنا أخو واسع زغل سبي زمسل نيرو
ብዙሕ ግን ኣብቲ እንታይ ዝበሃል ኣይተማሃረን ናይ ኣርቲ ሰብ ኣይኮነን ኤኒዌይስ ብዘይ ንሱ ከዓ ኣብዚ ንክስቶ ኣይትርከቦ ንክስቶ ኣይትዛረቦ ንክስቶ ዝኾነ ካባኻ ነገር ክወስድ የብሉን ስምዒታትካ ክተርእየ የብልካን ናይ ግድን ተቓላሳይ እንድሕር ኮይነ ስምዒተይ እንድሕር ፈሊጥዎ እቲ ዝስምዕኒ እንተፈሊጥዎ ደኣ ከስምዐለይ እንዲ ንዓይስ ብኣግባቡ ገይራ ኣታዮ ላሕማሚ ኣቶም ሰባት ኣታለማዓንቲ እምበር ንዓይ ፅቡቕ ነገር ፈጢርኩምለ ኣነ ተቓላሳይ ኮይነሲ ስምዒተይ እንታይ ልአ ዘርእየካ ንዓኻ ሓቀቦም እዮም እኮ ተቓላሳይ እንተ ነርካ ፅቡቕ መልእኽቲ እዩ ንክስተይ ትርከቦ ሞን ኣወል ስዒዳ ዳ ትረኽቦ ብስሩ ተቓላሳይ ከም ዘይነበረ እየ ዝነገረኩም ዘለኹ ዋላ ንስለላ ይበቅዕ ነይሩ ኣይልእኽዎን እዮም ነዚ ብስሩ ብርጌድ ንሓመድ ነዚ ሊኡክሞ እንተኮይንኩም እስኪ መፂኹም ተዛረቡ ኢኹም ነዚ ሊኡክሞ ነርኩም እንተኮይንኩም ንክቃለስ ኢልኩም ኦፍኮርስ ተቃልሲ ፈሪሲ እዩ ነይሩ ማለት ጆን ብላክ ይበክህሎ ብስሩ ኮይኑ እስኪ ሕቶታት ገደብ ክትገብር ኣለክ ያኸ መን ሓሳብ ይንዓለቅ ርግምቲ እንታይ ሕዝና ዳ መፂና እንታይ ሒዝና ኢና መፂና ናዛ ናይ ሎማዓንቲ ቪድዮ እያ መስለ እንድታዘረባ እኮ ኣይተረዳእተን እምበር ፅቡቅ ነኺድ ኣለና እንታይ ታዕብየና ድላ ናይል እንታይ እያ ዛ ድራማ ከመይ እንታይ እንዳሒድና መፂና ናዚ ዘይተረዳኒ ሕዚ ሰላም ዝኾነ ኢኻ ወ መፂኻ ሰላም ኮይኑ ክትመፅእ ከለኻስ እንታይ ሓሲብካ መፂኻ ስመራኻቱ መንግስቲ ክንኣሊ በዚ بسلامة من قد ديها أخت عدني أسمرات أتمت يخاس بس أمر دينيرس بغمي وعادتي أيتر أوه صبغي أي رأيو أي أنا لكمي جنا تروحوا صم خالكم يرى مالت لوجيكالي كزارب جميرة نكلي تركبون أمزبلوني الصوت خكلي نايك أرس حالة مسرحيو نترخو إخان زي ترخوان يفلقيو أوكي ناي قالس حدا مسمري نير ما آمنا نيرنا أبتقراي مسارح خويناتو اللي وتادر اللي ناو إخات صنبر زلخا أمي لمو يلن كوم أيولون يوم مخنياتو مسارحي كاب بعلنا مسارح بعلتنا بكا كاب عدنا زولو حيلي تتقيمنا ويكا أوشت أو سرحي تتقيمنا قالوا نقالس هنا يكوازو اللي برقين نحمد مسارح لنا وقصة قامي بالكان قال لهم خمزي يمسوو رقصة نيا مخاني كال مبركار أزور قلنا تبي سالساي جن أفت ما أخله نخدل لنا أيو أفت سلام أوجي خمس خلون نسمر يا خاتي أمس يلو بمنتاي سؤال كاب خسايد حشة كاب أير ده حيش بمرك فشلي تزربا فشلي تدراما سيلو أوريدي تدراما خدرس كله خمزي نعه نجركي نايل مالت أنا نايسنا طبب بعلم ويا يكون كن ናይ ስነ ጥበብ ተዋሳኣይ እውን ኣይኮንኩን ግን ክነግረኪ ሓፀር ብዘለ መልክዑ ክነግረኪ ኣነ ዋላ ናይ ስነ ጥበብ በዓል ሞያ ንኹን እምበር ኣነ ከረዳእኪ ድራማ ክስራሕ ከሎ ስሪ ኣክት ስቶሪ ቴሊንግ ዝበሃል ተጠቐሚ መጀመርያ ሁክ ኣሎ ዳሕራይ ከዓ ኮንፍሊክት ወይ ከዓ ጎንፂ ዝበሃል ኣሎ ተረዲእክ ድዩ ባእሲ ማለት እዩ ዳሕራይ ከዓ ንዕኡ ስቴክ እናገበርካያ ትኸይድ ነቲ ጎንፂ ክላይማክስ ይበፅሕ ማለት እዩ ኣብ ላዕሊ ናህሪ ይበፅሕ ማለት እዩ ካብቲ ናህሪ ከዓ ናብ ፍታሕ كساب زورد سي الله وزخنا كايدا حاجة بحدا جزيت دراما زقبيلكم وانا مريض وريدكم ايش ابي وانا على سلام كلام منجستس كنقبري زي ولا حدا تقامي ولا نورد جون فلت زقبانا ابي كنا دم بفتحي هقدف كنا شوم تقامتينا ندابلو نيمسل زي تقوم شوات كله اليوم انا جاتم دراما كو اي وداني كدو حجونا بزخنا انترفيو كوم غير نيرو كمثل مالت اغانو بيرخبن اتشنا يرخبن زغزال العداق يرخبن أبزنا الميديا حجي مسئلة سوات كتال كدناجر كم حدا تقام يزنور بايدو ويزخونه سب تقام انتنيرو كملش نافق دف زملس ولا حنت مغنيات يلا كحسون تزيدلي ويبتر نخو بعلامه انت زينيرو ابد دم تقامو مات بسبب زغا ابدن بتقامونا ني فوتون كم لا اسرائيل اسكي تم فوتو بسكرو وجهاتو زي قلمه ابي علي برجنا حمود اندي زكاير زلو حجي برجنا حمود سوات كقنت لا يكونن قالسو سوات كدحني برجنا حمود ناي فتحيو
ሰባት ኣተንክሮ ዝብል ዘሎ ጀስት ሰባት ስለ ዝኾኑ ዝቐትል ኣይኮነን ብርግና ሓመዱ እዚ ሓሶት እዚ ጸለመ ባይ ዘ ወይ ሰብ እዚ ክጅምር ከሎ ደላ ይፍትሑን ኣይኮነን ተቃላሳይን ኣይኮነን ኣብ ብርግና ሓመዱ بسرو منهم تقادا سايكون زي يركان اللي خن بلياردو قال خطاوتي موصيني رمبر انا كو يمسكرل كاكو خو بسرو كابتا كايدو رئيسي بترو يكون زي صغرون كحدغو يخول زي ناي قالسو سرحيته يكون زي تايبل خمزو على زيس بقى زخونه سيلو حدا كمزي تراسبيو مالته اورديناري ماني اما اخل عد خطرخو تخيل زخونه منئس ايو حجينا بدراما موصي نيرو نفت دراما موصي غن نفت دراما تزنغركو ناي دراما طب باغباو يصنعن فحلو انا ساون كتقان علكو تفتن لا مالت نت دراما ختمسلو بتعم تصعرلا غن اي تساخن نلو معنتي ابكال اوان سني يبلنا لوزي موزيكا تتخون يران برناباس صوعنا زخونه رئيتو مهبك نيرو شنغروا وين سنتايو امها وين مصا غبر خيدان ممصانا يا مزي غن جست دراما ايو ايا زرا ابرخ يوم ذا دراما زي ازقانيوا خمس يحلفو رقصني نايلوم معنت غداي نزي يزمسل كسام وداتا تخاتاتيلكم اب موداتا دما هناص زخونه رئيتو እንዳገደፍኩም ስለተخدون ስለتصحفون بتعم يزمسغنكم لوم كنا كونلكم يزمنه رحوس سنبت بعد سنبت مالتيو تصصبو كسمعنا يمنه تشاو دحنا غنيو تام good light دحنا حضرت حواتي مانتي